ማንም ሰብ زهالو أتاويتات هالو تخكلني استراتيجي ناي جنزب تتذكيمو ناي financial freedom ويد ما ناي جنزب ناصነት كركب كم زغل حدا خافتي زعبي لسن زوشر كوي منالبات سخون ما بسعازي تخكلني استراتيجي تيت قوم داراليكم ويد ما ناي جنزبات تحازا أفلت أنت زياليكم أبنا لو ما عند فيديو سلست عن ناي جنزب تحزلو تخل من قد استراتيجي قريبكني أزنا لو ما عند ريكم أنا كابناتي تمكرو قوم ما خابز تفالي وسوازر أخو قوم ما خابز بكم متحف تزرقوا بكتبكم كري أنتي مثلا نقول كم جمرس كمولات نعرفنيهم نز فيديو حدا لسن حشكم كتوسيهم لازم بار أمودات نريدو ما حدا كافتي بزوج سبدي فلتو نيجر سلزونه أنتي مثلا نقول ناقناتينا مجمرة بار نفتي عند لسن كلمة متاونا رونالدو زبار سواي ببلتيس عامتو بحمام يموت أبساعز دي سواي سو نايت ريت رسراني رو نايت جانيتور أبتريت ندسر حقين معرخ ندز جنزب كله ويدزقم بسواي نورن جين دحرز غول عامت كموت كله أب جانيتور ندسر عدا أكو كهاب شمون تميلين تصنيعو سلازم بار حد نايت ريت سرعتين ويدما جانيتور كهاب شمون تميلين دحر دحزاليو واينا سخون كدا تغكلنيا استراتيجي ويدما تغكلنيا كايلا نحكي كالوما كتقفرو تخلي خدب الامنات هالني مبزعتي ما هفتم تقوموا استراتيجي لزغونه انتي مثلا دبل انا بزنا ما عندي فيديو نتو نمجمريا غزيهم تريند لكم شميناو يبال اب چانل زمصيهم سبسكرايب ديغوركم داركنكم سبسكرايب غيركم فابيل لاي چانل كلو نابنا لما عندي فيديو مجمريا بار ماكسيمايز يور سيفينج اكاونت كم زغول كلنا ايماجين غورو مجمريا أتاويتاتكمن كومدما وزايتاتكمن مانيس كسغوبرون تزيكيلكم بمنم تأمر جنزب كتحوز عيتخلنيهم حدا سب أتاولو كومدما وزايتات اللو علامة غان حدا حموش تعمد شديش تعمد كومدما 10 تعمد جنزب سيف جيركا مودما دحريو استوسنه جنزب نمتحاز نعركينو أبزح حجت نورد لها ساعات ناي living style كتكيرالك كمالتي حدا سب ناي life style وفلت نتزيكيلو بتعمل تقوم يخلي لسينا بالنت حدث بعد 4-5 مدق أسلو تخاري نبرالو نبل سلز سبزي لايف ستايل ودما كقنص دليلو لايف ستايلو كبعد 4-5 مدق أسيو ناب بعد كلته سلسي غيره سلزي كافت بعد 4-5 زغفلت نبرة جزا خرايو كأنيش اللي مالتي أب كانتي كندي هايك فليزلو نبلو جزا خراي كاي منات زي تعرف سلزوخنا جزا مجزا ويدما عبيت نجارات فاينانس نقطو قال زعبي نجارات جين تقند زي تعرف نجار نرالو يدما جزا مكراي جزا خدكار خلا خاجين زي تعرف سلزوخنا كافتي هاي ستاندرد نبرز نوركا نبتحت ستاندرد مورادي لسه نابن تاب سعزي نحنا نبرز لنا أمنتي نبل أنا خمس خلق زيت فلتوني أبرخ يرسر أبرخ ناشر حاخد ما أبز مزيد نبر أب سعزين أبارتمنت بعرك تسلس ملك أسي كنا نتخارينا أب جس أب نورمال بيزمنتينا نبر لنا تخارينا أبيزمنت نبر ندارالنا دما تي أبيزمنت نبرنا دما تي جزا خرينا ليش يدخلون دلو أبارتمنت نبرو ساعات نبرنا جين كوابي شحن كل تميتين شحن 300 شحن 400 نيرتناتنا جزا خراي داريو نعون كنسون دعور كنا جين بيزمنت تخارينا نبرالنا سلازم سوم دما تناتكم لايف ستايل كنسوو دحريو تتوصوز نوركم وطايتاتكم دما نافتي دليهم ورلهم علامه نخبطحكم يخالي تزيكينو لايف ستايل كا هاي ندحركينو اتاويتات كالو تووطايتات كا دما خم هاي ندحركينو بمنم تامر تي ناي فاينانشال فريدم ويدما تي فاينانساوي ناي فاينانس ناصነት كتركوا يتخلني خاص لذي لايف ستايلنا حدا كافتي كنقاصرو زلنا ነገር ስለዝኾነ አው ድማ ፎከስ ጌርኩም ስራው ተም ካላይ ድማ ናይ በዓል መንኪና አንገዘቆልና ወይ ድማ نقلسين عبنو حانتي فاميلي كوابي كلتا سلسة مينكين اللو عفتناتنا لايف ستايل كنكير كولناجين وين منافتي لو دغون لايف ستايل كنور كولناجين اتليست كاو حانت جزا كاو سلسة 4 فاميلي نهراليو اتليست حانت مينكين أغلقيا نوي سواين سويت نهراليو بحانت مينكين تكم إيماجين غورو كلتا مينكين هاليكا فاينانس تغفل لندعو كينكا إنشورانس دمان دار هاليكا فاينانشال فريدم ويدما ناي جنزب ناصነት كتركب دار كيلكا لايف ستايل ناتكا أما جمبريا خد كنسو هاليكا كلتا مينكين دار هالينا أتليست حانت تقبرن ناي كلتا سلسة مينكين إنشورانس تغفل دار هاليكا فاينانشال فريدم كتركب أي تخيلنيها سلازي إيفن أبناتنا مينكين دما كلتا سلسة دار نيرن إيفن حانتني يبرا انت خفأ دما حانت مينكين دار نيراتنا دما انت خيلنا لسينا بنو تحدى سب سينجل ناركينو تامينكين ساشيتو ناباس غير خلي ناباس كيرو جينا زي مالت نوي حق زي دي يكون نحاصير غزي مالت اتليست 5 عام 6 عام تي ممكن اخوت او زنبورو ገንዘብ ናብ ሴቭ እንዳገበሩ ገንዘቡ ከዓብሉ ዝኽል መንገዲ ይናድየሉ ተዘኪኑ ኢማጂን ጎሮ አብሳዚ ምንኪናት ገዝ ኢንሹራንስ አሎ ነዳዳ አሎ استفالي ማለት በዚ መንጽር ድማ እቲ አገልግሎት ድማ እንዳሃሎ ማለት ስለዚህ ሱኹም ድማ ክልተ ሰለስተ ምንኪና እንዳር ሃሊናኹም አትሊስት ክልተ ዝገብሩን
ሓንቲ እንዳሃላትኩም ድማ ንዓሸይትኩም ነቲ ናይ ገንዘባዊ ናጽነት ንኽትረኽቡ እንዳር ኮይኑ ተቐንዲ ዕላማ በባስ ክትጥቀሙ ትኽእልኩም እዚ ግን ንዝተወሰነ ግዜ ማለት ነቲ ዕላማኹም ስጋብ ትወጽሑ ከምዚ ጌርኩም ክትጥቀሙ ትኽእልኩም እቲ ናትና ላይፍ ስታይል ብጣዕሚ ጽልዋ ዘለዎ ኣብ ናይ ገንዘብ ናጽነት ክንረክብ እንዳር ደሊና ወይ ድማ እቲ ናትና ናይ ፋይናንስ ፍሪደም ዳር 5-6 ዓመት ክንረኽቦ እንዳር ክንሓስብ እንዳር ሃሊና ጽልዋ ስለ ዘለዎ ኣብቲ ናትና ላይፍ ስታይል ስለዚ ከምዚ ጌርኩም ናይ መጀመርያ ከተካይድዎ ትኽእልኩም ከምኡ ድማ ከም ተወሳኺ ድማ ኣብዚ ክንገብሮ ዘለና ነገር ንሕላልዩ ማዕረ ናይቲ ኣታዊታትና ንውፅኦ ዘለና ማዕረ ናይቲ ላይፍ ስታይልና ንቕይሮ ዘለና እቲ ናትና ኣታዊ ድማ ክንውስኸሉ ኣለና ንኣብነት ሓደ ሰብ ኣብ ሓደ ካምፓኒ ከባቢ 5,000-6,000 እንዳር ድኽፈላለዩ ወይ ድማ 10,000 እንዳር ድኽፈላለዩ ንወርሒ ላይፍ ስታይሉ ይቕይራሉ the same thing እሱ ድማ ወፃኢታቱ ድማ እንዳር ድቕንሳልዩ ኣታዊታቱ ድማ ክውስኻሉ ትለውጢ ክረአ እንዳር ኮይኑ ከመይ ማለት እዩ ከምዚ ዝበልኩኹም 5,000 ወይ ድማ 10,000 ኣታዊ ኣለና ኣብ ሰዓት እዚ ድሕሪኡ ገንዘብና ድማ ትደሞዝናትና ድማ ከናዕብየን ድሕሪ ኮይና ክንገብሮ ዘለና ነገር ንሕላልዩ ወይ ተወሳኺ ስራሕ ምስራሕ ብኦንላይን ዲ ወላ ብዝተፈላለየ መንገዲ ትናትና ኣታዊ ግን ክውስኻሉ the same thing ኣብቲ ንሰርሓሉ ዘለና ካምፓኒ ንባዕሉ ደሞዝና ድወስኸሉ መንገዲ ክንደላ ኣለና ነስረልና ኢንካም ወሲኽናሉ ኣለና ላይፍ ስታይልና ቀኒስና ኣለና ሴቭ ንገብር ኣለና ስለዚ ማዕረ ክኾን ይኽእል ኢማጂን ገበሮ ሓደ ሰብ ኣታውሎ ላይፍ ስታይሉ ቀኒስሉ ኣታዊታውት ማለት ሴምቲንግ ወሲኽሉ ኣሎ ስለዚ እንታይ ነቲ ደልይዎ ዘሎ ዕላማ ድሕሪ 5 ዓመት 6 ዓመት 10 ዓመት ክረኽቦ ይኽእል ስለዚ እዘን መንገዲ ተጠቂምኩም ነቲ ደልይኹም ዘለኹም ሕልሚ ከካይደኩም ይኽእል እዚ 3-4 ተደማሚሩ ነቲ ደልይኹም ዘለኹም ናይ ገንዘባዊ ናጽነት ክትረኽቡ ትኽእልኩም ተዘይኪኑ እቲ ናትና ላይፍ ስታይል ሃይ እንዳኾነ ኣታዊታትና ደሲምቲንግ ሃይ ኮይኑ ማዕረ ነምጾ ነውጽይና አይደለና በዚ ነምጾ በዚ ድማ ነውጽልና ስለዚ እቲ ናይ ፋይናንሻል ፍሪደም ድባል ክትረኽቦ እንዳር ደልይኹም ብኸምዚ መንገዲ ክትከሉ ትኽእልኩም ሓደ ለሰን ዝተማሃርኩ ኣብ ካናዳ ኣቴ ስራሕ ረኺበ ምስተረጋጋኹ ብዛዕባ እዚ ከጽንዕ ጀሚረ መጽሓፍቲ ክላሳት ምውሳድ ዝተፈላለዩ ቪድዮታት ምውሳድ ሓደ ሰብ ከመይ ጌሩ ኣብ ካናዳ ናይ ፋይናንሻል ፍሪደም ክረክብ ድኽእል ከምኡ ድማ ናይ ገንዘብ ናጽነት ክረክብ ይኽእል ትብል መጽናዕቲ ጀሚረ ነይረ the same thing መብዛሕትኦም ሃፍታማት ከምዚ ዓይነት ስታይል እዮም ዝኸዱ ኣብ ሰዓት እዚ እንዳር ገንዘብ ከውፅኡ ትሪእዎም ሃልይኹም ዓበይቲ መንኪናታት ድዮም ዓበይቲ ለርጀር ነገራት እንዳር ገዝኡ ሃልዮም ኣብ መጀመርዮም ኣይኮነን ነቲ ድሕለፍ ስለ ድሓለፉ እዮም ኣብቲ ነቲ ዝደለይዎ ነገር ምስ ረኸብዎ እዮም ከምኡ ዝገብሩ ደለው ገንዘቡ ናብ ዝተፈላለዩ ኢንቨስትመንት ክገብሮ ምስ ጀመሩ ወይ ድማ ጌሮሞ ምስ ወድዮም ናብቲ ኣንፀባረቕቲ ነገራት ዳሓልፉ ተዘይኪኑ ኣብ መጀመርዮም ኣብ ትሑት ስራሕ እንዳሰርሑ ወይ ድማ ትሑታታዊ ክህልዎም ኣይኮነን ዝጅምሮ ስለዚ ኣብ ናትና ነገር ድረኣኽዎ ድማ ከካፍለኩም ኣብ ናይ ኤርትራ ንሪኦ ሓደ ሰብ ገና ናይ ፋይናንሻል ፍሪደም ከይረኸበ ከሎ ወይ ናይ ገንዘብ ናጽነት ከይረኸበ ከሎ ዓበይቲ ነገራት ይወፅእ ፋይናንስ ኣቱ በቲ ገለ ይገዝእ በቲ ዓበይቲ ነገራት ቢላት ኣሎ ገለ ስለዚ ደሞዝ ተምፅለኻ በዚ ድሕሪ ድማ ናብቲ ዝኸይድ ኣሎ ፕሊስ ስኹም ድማ ካብ ናተይ ተመክሮ ከም ትደልኩኹም ኣትሊስት ናይ ገንዘብ ናጽነት ንኽትረኽቡ ወይ ድማ ነቲ ደልይኹም ዘለኹም መጻኢኹም ድማ ብረክ ክኾነልኩም ብገንዘባዊ እቲ ናትኩም ላይፍ ስታይል ክትቅንስዎ ፈትኑ እቲ ናትኩም ወጻኢታት ክትቋፀርዎ ፈትኑ እንተዘይኪኑ ብምንም ተኣምር ክትረኽቡ ኣይትኽእሉም ከምዚ ጌርኩም ድሕሪ ጀሚርኩም ኣታዊታትኩም ድማ ክትዕብዩ ወስኹ ጀምሩ ከምዚ ጌርኩም ነቲ ናትኩም ደልይኹም ዘለኹም ክትገብርዎ ትኽእሉም ተቐዳማይ ተኻልኣይ ድማ ዘውሉ ምስ ገበርናዮ ነዚ ሕጂ ክብለኩም ጥናሕኩም ምስ ገበርናዮ ተቐንዲ ዕላማ ንምንታይ ናይ ገንዘብ ናጽነት ምርካብ እዩ ስለዚ ከምዚ ጌርና ገንዘብና ሴቭ ጌርና ወይ ድማ ኣታዊታትና ማኔጅ ጌርና ከነብቅዕ እንታይና ክንገብር ንኽእል ንሪኢልኩም ኢንቨስት ምግባር እዩ ኢንቨስት ክብል ከለኹ ኣይድልኩኒ በኣሽሓት ምጅማር ብ50 ብ100 ብ200 እንዳር ጀሚርኩም ወርሓዊ ቀስ እንደበለኹ ዝኽእልኩም ንኽእል እዩ ካብ ናተይ ተመክሮ ከነገርኩም እንዳር ኪነ ኣብ መጀመርያ ኣብዚ ካናዳ ዝረኸብኩ ገንዘበይ ሴቭ ጥራሕ ድገብሮ ነይረ ሓዱሽ ኮይነ ኣብዚ ዓዲ ምስ መጻኹ ንሓደ ዓመት ፍሪ ካጥቀም ኣካውንት ድሕሪ ሓደ ዓመት ግን ነፍሲ ወከፍ ናይ ቼኪን ኣካውንት ናትካ ከባቢ ኣብ ሰዓት 17 ቅርሺ ኮይኑሉ ኣብቲ ናይ መጀመርያ ግዜ ግን 16 ቅርሺ ነይሩ ስለዚ ኣሽንካይ ትናትካ ክበዝሓልካ ድግባ ኢንተረስት ወስኸልካ ድግባ ኤምባሲ ዝጎደልካ ፍናትካ ገንዘብ ስለዚ ብምንም ተኣምር ደይዋጽ ማለት በተምጾ በትእቱ በትድማ ተኸፍለሉ ስለዚ ሓደ ነገር ክገብር ተገዲደ እዚ ድበልኩ እዚ ክብለኩም ጽናዕኹ ድማ ገይረ ምስ ወዳእኹ ክገብሮ ዘሎ ነገር እንዳራሊ ኢንቨስት ምጅማር ኢንቨስትመንት ብ100 ብ50 እንዳጀመርኩ ድማ ኣብ ሰዓት እዚ ናብ ኢንቨስተርና ተቃረብኩ ክመጽእ ጀሚረ ማለት ስለዚ ስኹም ድማ ኢንቨስት ክጅምሩ ንሕርኬንኩም ኣይድልኩምኒ 2,000
جس 100 كجمهور تخليهم ب50 كجمهور تخليهم كأس نداولكم دما نا إنفستمنت اختمارو تخليهم إنفستمنت خنقبر كلنا دما إنفست أم تاكن كبر قلت بل دما سب بزح دي فلتنا يقول كل يغلي أبصع زي إنفست قبر بفلاي دما بكارا نحراليهم ويل سيمبل دبال لكم ويل سيمبل دبال أبليكيشن إنفست قبر تخليهم أزي أبليكيشن أزي ناي بروكرز مالوتي جزاخت جزء نحراليها شيات اللو جزاء دمالو شياتن جزاء ندراخم ندرالي منيو أتي نايرلثي ايجنت دبالي عبز دما ستوك ماركت አለው ኢንቨስተር አለው ነዚህም ደራኸም ዳራሊ ብሮከርስ ደባላሉ ስለዚህ አብ ካናዳ ዳራሊኩም ዌል ሲምፕል ደባል አፕሊኬሽን አለኩም ነው ሎጊን ጌርኩም አው ኢንቨስት ገብሩ ተክሊኩም ለለሁም አክሰስ ክልኩም ገሊ TFS RSP FTS ገለ ደባሉ አካውንታት በዚህም ተጠቅምኩም ሬጂስተር እና ሬጂስተር ደባሉ አካውንት በዚህም ኢንቨስት ገብሩ ተክሊኩም ብዛባ ዌል ሲምፕል ክትንፈልኩም ዳራሊ ዌል ሲምፕል አጣቅማ እንዳር ክትፈልጥ ለለሁም አብሳዚ ወይ ደማ أول سيمبل إنفست تقبلوا نحراليهم أكاونت كميركا ريجستر تقبلوا كميركا إنفست تقبلوا كميركا شيء تجزء جبل فيديو خسر حالكم نحراليهم أب كومنتاريني ولا سيمبل لكم تحافظوا أب كومنت أب نيكست فيديو خسر حالكم يمالوتي سلازي أب كندا بزعبا ولا سيمبل أكاونت كتكم تخليهم أب كندا كم دم أب بانك تاتكيركم دم تكم تخليهم جين the worst part ناي بانك نحرالي تناتهم interest كلتا percent 3% ስለዝኾነ أول سيمبل تدقوا مالوتي تي وين بوينت بزحات بروكر شام دلو أنا زدكم ولا بسوا عاوزين ويل سيمبل تايم مثل ندبل أبتحد أقول فلكمي أواتيهم ريجستر كتقبروا تخليهم سلازي كمناتي ما غيرنا عاهم دبكم نقدرنا عليه كوا بانك إنفست تقبروا ويل سيمبل إنفست تقبروا يبلسكم نابنت أو ندحر دليهم كومباوند إنترست تناتهم تصبغي تناتنا كومباوند إنترست يحجز كاب إنفستمنت كل جزء أربعة ساين دولار نقدرنا عليه كومباوند إنترست أو عالمنا تشامناي تأمروا نقدر لي ديزايربل سلازي سوهم دما كاب بانك إنفست قبرو تغكلنا إنفستمنت خم بعرويل سيمبلافتي تصبوا غير قابلكم دخل تدقيقكم إنفست قبرو تخليهم مالتي سلازي بغمز من قد غيركم تخيلوا أنا خميري تكما بساعة زي مالتي سلازي صورة قبل شهر هذا هون نقدر راح بانك تكم تخالقنا بإنفستمنت يديكم تخال أيد ما كم زي غيران تكم خلنا كم صار ساينا مورة نروي ما أبزع عادي ناس أجنزب لنا نصدق أبزع عادي كاب منكس نوسم ناس أجنزب والو ناس أجنزب كم مالتي علينا RRSP دبالو RRSP مالت register retirement saving plan دبال نترو تايد حق زكا long term مالتي كاب منجستي خاطر نروح بس access منجستي نفس وقت فاب كاندا زلو ورقة دلو ودما كاندا وزخونا سب ناي كاندا ورقة دلو إذا account زي كتكمل لالو يدبل مجمرة من قد مالت بخمي تكمل نهارينا حد سب أبصع زي هاي income نهارلي أتاوتو 15 عندار كينو كابزن 15 حتى يوندلو 10% يقام تلسينا بنت 15 حقميت إنه بلا أبزا أكاونت جا 15 حقم أبزا أكاونت 15 عندار حقميتو نايزا عمل زمود أتا دما 15 حيكون تاكس لسرع نعم تيلالو ني 15 شحيب تاكس لسرع إذا 15 أبتا RRSP أكاونت حقميت وصل زلو أنا إذا 15 شحيب راح تاكس لسرع سلازي تن 15 أبزا أكاونت حقميت ونالو تن 15 شحيب دما تاكسي يسرع مالوتي سلازي كم زنا جبر أبزن RRSP جنزب كأمتيو دحريو أبزين دوف زير دما جنزبنا منجستك مالس جبو منجستنا عروه مالسولي بشعار شغل تجمع مالوتي كم زيرو خم منجست قد كم خالي إذا نحن مش شعر ما عست كمل دحريلنا أمودة تروت أخوت خلو أبصر حمش عمتلي وين ما أبصر عمتلي تروت أخوت خلو تنجنزب كوت أني مالتي أفت ساعات سو تحط إنكام سلزلو أثاوس اللي يبلو تنجنزب كم تاني كوت أني مالتي سلزة خوت أن كل ما تاكسي يسرع عند التليكومني أي يسرعني بهناتو أثاو دبالي ولا نسوي وي واحد أثاو نحرني رودما مستو واحد دلو أثاوي مس أنجيرو دميرو خسرنا غالي أبزح حد بني إستوز ولا ساعات دما بخمس نداجبر كأمت إخلي أفتا أكاونت شو مالتي أبلو خنا ساعات كوت إخلي تليكومني كورس كوت إخلي أبلو خنا ساعات جين كوت إخلو مستحجز اللو أثاوي تاتو تدميري خوت تدميرو تاكس خسر يخلي معناته أثاوس لذلو سلازي بخمس من قد يجيكم ذا account ذي كاب government جنزب توصل اليوم I remember أزين دوف زير تاكس مسافر حنا جنزب تمليس كارو قلت بحالها أنا بساعة شو تمليسني ناي أي مليسكم أتاوي تاتي even هاي كله تمليسني تحت إذا أتوزنا برسبين ناب government مليسي إلنا مال سلازي imagine برو أتاوي تاتك واحد كينو RRSP بتثلي كم كارما جنزب تملس على ماضي تتكلم كله جيني مش government هنا آخر جنزب تملسلك سلازي RRSP account تتكلمكم كاب منجس جنزب توصل اليوم كم موداتو دما ناي employed
employee RRSP ይባላሉ እዚ ኻ እንታይ ማለት ነው ያለና ኣብነት ሓደ ሰብ ኣብ ሓደ ካምፓኒ ይሰርሓሉ ኣብቲ ካምፓኒ ዝሰርሓሉ ዘሎ ሴቪን ናይ RRSP ገንዘብ ኣለዎ ንበል ኣብቲ ዝሰርሓሉ ዘሎ ካምፓኒ ናይ RRSP እንድሕር ኣካውንት ሃልይዎ እቲ ካምፓኒ ድማ ኣብ ኮንትሪቢዩት ገብረሉ ንራልዩ ናቱ ናይ ሰብ ካብ ናቱ ሓደ ሸር ቅርሺ እንድሕር ኮንትሪቢዩት ገይሩ ኣብቲ RRSP the same thing እቲ ባንክ ድማ ኣብቲ RRSP ኣካውንት እንድሕር ሴቭ ዝገብረሉ ሃልዩ መወዳእታ ዓመት ሓደ ሰብ 600 I mean 800 እንድሕር ገይሩ እቲ ሰብ ኣብቲ RRSP ናቱ እቲ ዝሰርሓሉ ዘሎ ካምፓኒ ድማ እንድሕር ከም 800 እንድሕር ገይሩሉ እዚ ሰብ እዚ 3600 ገንዘብ ረኺቡሎ ማለት እዩ ናትሉ ናይቲ ካምፓኒ ድማ ኣሎ ስለዚ ካብቲ ካምፓኒ ትረክባላ ካብ ጋቨርንመንት ድማ ትረክባላ መብዛሕትኡ ኣብዚ ዓዲ እቲ ንሕና ንቆፅረሉ እቲ ካምፓኒ ደይክህልዎ ይኽእል ግን ኩሉ ግዜ ንፈልጥ ዘለና ነገር ንሃልዩ ዳሓሸ ስራሕ እንድሕር ረኺብና ሃልዩና እቲ ካምፓኒ ናይ RRSP ኮንትሪቢዩት ክገብረልና ይኽእል እዩ ክገብረልና ኣይክእልና ንሕተቶ ኣብ ነፍሲ ወከፍ ኣቱ ከለኹም ኢማጂን ከም ሓደ ኤርትራዊ ክርኢ እንዳር ከነ መብዛሕትኡ ሰብ ኣብዚ ዓዲ ናይ RRSP ኣለዎ እቲ ካምፓኒ እዚ ካምፓኒ ናይ RRSP ኮንትሪቢዩት ገብር ዲገለ ዝብል ብዙሕ ግዳይ ይቦኒ ከም ናተይ ንዓኹም ሳጀስ ዝገብረኩም ነገር ንሕራልዩ ኣብቲ ቆፅረሉ ካምፓኒ ኣብቲ ካምፓኒ ነቲ ሰራሕተኛስ ነቲ ኤምፕሎይ RRSP after RRSP ናይቲ ግለሰብ ኮንትሪቢዩት ይገብር ዲ ኣይገብርን ኢልኩም እቲ ካምፓኒ ክትሓቱ ኣለኩም ስለዚ በኸምዝ መንገዲ ኺዱ ስለዚ ካብ ጋቨርንመንት ረኺብና ኣለና ካብቶም ካምፓኒናትና ድማ ገንዘብ ናፃ ገንዘብ ንረክብ ኣለና ስለዚ ብናተይ ከምዚ ገይርኩም ተጠቀሙሉ ስለዚ ሰለስተ መንገዲ ተጠቂምኩም ናይ ገንዘብ ናጽነት ክትረኽቡ ትኽእሉ ኢኹም as end of ትደልዩም ወደልኩም ግዜ ፋይናንሳል ፍሪደም ክትረኽቡ ትኽእሉ ኢኹም ፋይናል ከምዚ ገይረ ክፍለየኩም ኣብ መወዳእታ ግን ከም ቦናስ ክበኩም ዝደሊ ነገር ንሕራልዩ ከም there is no secret ናይ financial freedom ክትረክቡ ምናልባት ኣብ ሰዓት ስኻ ረኺብካ ዲኻ ግለትሉ ትኽእሉ ኢኹም ስጋ ፍጃ ይረኽብኩም ግን ትዝርከበሉ መንገዲ ረኺበ just I'm on the way ኣብ መንገዲ ዘለኹ ስለዚ ስኹም ድማ ካብ ናተይ ተመክሮ ከካፍለኩም ዳርኪኖ ደኾነ ሎን ወይ ድማ ደት ክትወስዱ ከለኹም ልቓሕ ክትወስዱ ከለኹም ነቲ ንዓኹም ከረባሓኩም ዝኽእል ገንዘብ ጥራይ ወሰዱ ነቲ ናትኩም ኢኩቲ ደት ወሰዱ ወይ ድማ ሎን ወሰዱ ንኣብነት ሓደ ሰብ ልቓሕ ወሲዱ ካብ መኪና ዝገዝእ ፋይናንስ ወይ ልቓሕ ወሲዱ ካብ ካልእ ወፃኢታት ዝገዝእ ዘይተደለየ ፅባሕ ንጎ ገንዘብ ከምፃሉ ዝኽእል ነገር ካብ ድገዝእ ገንዘብ ከምፃሉ ዝኽእል ፅባሕ ንጎ ለሰይና ኣብነት ሓደ ሰብ ኣብ ሰዓት እዚ ካብ ናይ 20,000 መኪና ድገዝእ ላይን ኦፍ ክሬዲት ወሲዱ 20,000 ዳውን ፔመንት ምኽፋል ይኽእሉ ድሕሪኡ ዳውን ፔመንት ናይ ገዛ እንድሕር ከፊሉ ድማ ገዛ ካሪዩ ቢዝነስ ክሰርሓሉ የካሪዩ ነቲ ገዛ ገንዘብ ከምፃሉ ይኽእል እቲ ገዛ ድማ እንታይ ይኾነሉ ሓደ ኣሴት ይኾነሉ ስለዚ ከምናተይ ንዓኹም መኽረንታዩ ካብ እቲ ናትና ሊአቢሊቲ ድማ ኣሴት ዝበሃሉ ነገራት ክንፈላለዮም ኣለና ኩሉ ግዜ ኣሴት ዝበሃል ነገር ናብ ጅቦኻ ገንዘብ ደምፃልካ ነገራት እዮም ኣሴት ዝበሃሉ እቶም ሊአቢሊቲ ዝበሃሉ ድማ ካብ ጅቦኻ ገንዘብ ዝወዝልና እዮም ስለዚ ኣሴት ሊአቢሊቲ ንፍለጥዎ እቲ ንወዞም ደት ድማ ልቓሕ ድማ ንምንታይ ንወዞ ድማ ክንፈልጥ ኣለና ዘስ ማይ እዚኦም ናተይ መኽርታት እዮም ከም ናተይ ተወሳኺ That's it. نايلو معاد فيديو نزي مثل حسب نعرض لكم أبكم أنت أقومت نايلو معاد نزي مثل بساقم تنعونهم see you next time